هڪڙو هو باٿيا، باٿيا پاڻ خدا، پر زماني جو باٿيا حمير سومرو جنهن جي عمرڪوٽ ۾ رجواڙو راڄ هو. حمير سومري وٽ ٽي وزير هئا. ڪهڙا؟ ٽونئر ڀٽاڻي، سينهڙو ڌماچياڻي، راڻو مهندرو. ها. راڻو مهندرو اک سان ڪاڻو هو. اهي راڻا ويٺا آهن، انهن جي خاندان مان، سلطان خاندان مان هو. انهي جي ڀيڻ حمير سومري کي کلڻ نالو پرڻايل هئي. انهي وقت ۾ واهه ڪونه هوندا. اهو لانبو جيڪو آهي، اهو هڪڙو پاڻيء جو چشمو هو، وڏو قدرتي پاڻي. الله جو شان آهي، راڻي جو 20 رجواڙن جا رکيل هوندا. ويهن ۾ ڇا هوندو؟ ٻڪري جو تعداد ڪونه هوندو، رڍ جو تعداد ڪونه هوندو، ڳئون جو تعداد ڪونه هوندو، اٺن جو وڳ، اٺن جا وڳ، ڳئون جا وڳ، رڍن جا وڳ، ٻڪرين جا وڳ، گهوڙن جا، اهي رجواڙن وٽ مال هئا، انهي تي رجواڙا راڄ هلندا هئا. ادا جڳ واه واه، هڪ ڏينهن ٿيو الله پاڪ جو، انهن 20 جيڪي رکيل انهن تي وري چاري رکيل هوندا ها. چاري چئبو آهي واهيء کي. اهي 20 گهمي اچن ته ان ۾ ڪنهن جو مال ته ڪونه ٿو چري، ٻئي رجواڙي جو. حمير سومري جو چاري رکيل هو، ميئڙو نالو هو. اهو هڪڙي ڏينهن گهمندي ان ڇور ۽ انهي 20 مان آيو ته هڪڙو جي موبائل لکي پيو. هڪڙو ماڻهو آ، اهو ڍور هڪڙو، گابو هڪڙو آ، 20 ۾ چنو آ. سٺو ماڻهو هو، هن واپس ڳوٺاڻن کي ٻڌايو ته آنجو گابو هڪڙو ڳوٺ مان ڇٽو آ، جيڪو حمير جي 20 ۾ چري ٿو. گابو بند ڪيو، آئون حمير سان ڳالهه ڪونه ڪندس، پر جي اڳتي جي لاء گابو چنو ته آئون ڳالهه ڪندس، آنجي ڪنڊن سان کل ڀرائي ڇڏيندس. ادا جڳ واھ واھ، تر گهاٽا ڇدرا گيهون ٺوٺ باڻيون، ماٺو بڙد اڻ پليو ويا اهي پنجي نه ٿيا. هائو نه ادا؟ تر گهاٽا معنيٰ سڙي ويندا. ڇدري ڪڻڪ هاري مٺو، ٺوٺ باڻيون، باڻيون اڻ پڙهيل ان کان بار ڪونه کڄندو. ماٺو بڙد هاري مٺو، اڻ پليو ويا آئون چان پٽ کي وڃ اڀر تي ڦري ويهه الهندي. اهو به چڱو ڪم. اهي پنجي نه ٿيا نه ادا. نه ٿيا. هڪ ڏينهن ٿيو الله پاڪ جو، هو ڏسي ٻڌائين ڳوٺاڻن کي، ڳوٺاڻن ويچارن گابا قابو ڪيا، صبح جو هو وري ويو 20 گهمڻ، تان جو گابو چنو، هن چيو اسان جو گابو چري ڪونه ٿو، تون خامخواه اسان تي تهمت هڻين. هن اچي امير کي رپورٽ ڏني ته بادشاهه سلامت، تنهنجي 20 ۾ هڪڙو گابو چري ٿو ڳوٺاڻن جو. اهي ڳوٺاڻا جيڪي آهن سي گابو ڪونه ٿا قابو ڪن، انهن ڳوٺاڻن کي سنڀال. امير ڳوٺ جا معتبر گهرايا، توهان جي ڳوٺ جا گابو آ، جيڪو منهنجي 20 ۾ چري ٿو، گابي کي سنڀالي رکو. هنن چيو، سائين اسان جو گابو آهي ڪونه، تنهنجو باغائي ڪوڙو آ. واه واه. ادا جڳ واه واه. الله جو شان آ، هن هڪڙي ڏينهن صبح جو واگائي ويو چاري ويو 20 گهمڻ، حمير ڳوٺ کي اهاڙ ڏياريو، گابو ٻاهر نڪتو ئي ڪونه. ڳوٺ مان نڪريا پير هجي ها نه گابي جو، پير ڪونهي. هو گهمي آيو، چيس گابي 20 جون چتيون ڪڍي ڇڏيون، چري پيو. حمير چيو پير کڻو، گابو ڪيڏانهن ويو؟ ڳوٺ جو گابو آهي ڪونه. ادا پيري اچي ويا، پير کڻي گهاٽي هڪڙي جوهي ۾ وڃن ته روجهه ويائي آ، بيٺي ۽ ڇڙهيء جو ڪڙڪو پيو پئي، 20 جون چتيون ڪڍي ڇڏيون. واه واه. اتي هن ميئڙي بيت ڏنو. هن چيو، تون روجهه توکي ڊپ نه ڪو ڊاء، تون حميراڻو 20 لتاڙين، تون آهين ڪهڙي خيال سان؟ اهي نه چئو سڪو مون نه کاڌو سائي آئون نه ڍائي لڊاڻي جي لاڏڪي هت ڪنهن ارادي آئي. سڪو کاڌو ڪونه سائي مان ڍائي ڪانه. تو واري حمير جو مون کي ڊپ ڪونهي. جڳ واهه واهه. اڙي! هن وڃي رپورٽ ڏني، سائين ڪاڪ لڊاڻي کان روجهه آئي آ، جنهن تنهنجي 20 جو اجاڙي ڇڏيو. چتين جون چتيون ڪڍي ڇڏيون. ڀيڻيا چئي، اهو ته ظلم آ. امير اعلان ڏياريو ته سڀاڻي جيڪو منهنجي رجواڙي ۾ ويٺل آهن سڀڪو گهوڙي سوار ماڻهو ۽ ٻيا لشڪر پيادل ٺوڙ ڪن، جيترا گهوڙن وارا سڀ هن ميدان تي گڏجن، جيڏانهن روجهه ڀڄي روجهه جي پٺيان چڙهائي. هي ملڪ سڄا غير آباد هئا. ادا جڳ واهه واهه، اونڌ ڪنڌو ٻڙديو، اونچل ڪنڌي نار، هيڪل هٽي باڻيون، کٽل زميندار، راهه رڙتو ڏاگيو، پنهنجي هيڪي ڌڪ مار. ها نه نه. اونڌي ڪنڌ وارو ڍڳو هاري مٺو نه ٿا ۽ ڏوڪري لوڙهي سان تنگو ڏي نهاري ان کي به خدا جهلي نه. ها هيڪل هٽي باڻيون هينئر سائين اگهه جهڙو تون ڪرين ته مجبوري اسان کي شيء وٺڻي پئي نه. اونڌ ڪنڌو ٻڙديو، اونچل ڪنڌي نار، هيڪل هٽي باڻيون، کٽل زميندار. هينئر مون کي جلال کي چئو اسان کي هيترا پئسا کپن ٿا ڏيو مرو اسان وٽ آهن ئي ڪونه ڪٿان ڏيون. ها؟ ۽ اٺ تي چڙهيو وڃي راهه ۾ ويندو هان هان پوندي وڃي اهو جهلائي ٿو نه. اهي چئي ٿو پنجي هيڪي ڌڪ مار. ادا جڳ واهه واهه هن. راڻو مهندڙو وڏو عقلمند هو. راڻي چيو، حمير، ڳالهه ٻڌ تو دنيا کي پڙهو ڏنو آ. دنيا سڄي گڏبي. اهو تون ڪيئن روجهه جي پٺيان چڙهائي ڪندين؟ پاڻي جو ڪهڙو بندوبست اٿئي؟ روجهه هوڏانهن ڀڄندي جيڏانهن رڃ. هي خلق اڃ مري مري ويندي. چي پوء؟ چيز هن کي چئو ٺوڙ ڪري روز نڪري 20 مان رواني ٿئي. پاڻ ٽي وزير چوٿون بادشاهه. چار گهوڙا پاڻهي کڻي ايندا. ابا اهي پاڻ چار پٺيان هلنداسون باقي خلق کي چئو واپس. ادا هنن ڇاڳل پاڻي جا ڀريا جڳ واهه واهه ڇاڳل پاڻي جا ڀريا آهن. پاڻي جا ڇاڳل ڀري گهوڙن جي تنبيلن ۾ وڌائون. هڪڙي همراهه کي ادا لڳي ويئي ڳوهيء ۾ چنگي، اهو ڀڄي ويو ويچارو. باقي جيڪي پاڻ ويٺا آهيون. ڪرم ٺوڪ ڪٿا سني نهين، يا اونگاسي يا اٺيء جاسي، اڀاڳ ڏيک گڌي ڪا مصري ڏي تو مري جاسي. واهه فقير واهه. نه اسان مڙيا ڳالهه پيا ڪيون. پر الله جو شان ادا انهي سڀني ماڻهن کي اعلان مليو. روز آهي. روز سائين بسم الله ڪري اوڏانهن ڀڳي ڪاڪ لڊاڻي ڏانهن. ان ڇور واري الهندي پوٺي اتر پئي. ٽي وزير چوٿون گهوڙ باٿيا. هم وزيرن کي راڻي چيو ڳالهه ٻڌو گهوڙا پوئتي جهلو. جنهن جي گهوڙي مان روجهه اڳ مان نڪتي، گهوڙو پٺي ڏنو، روجهه ڀڄي ويئي ته باٿيا ان جي کل لاهي ڇڏيندو. باٿيا جي گهوڙي جي اڳ ۾ ڏيو، پاڻ کان ٽري پرين. ادا هي پاڻ گهوڙا جهليو آيا، روجهه ڀڙڪو کاڌو ۽ امير گهوڙو ڇڪي ڏنو پٺيان. نه مڃي، هي پٺيان گهوڙا جهليو آيا. راهير واري پوٺي تي آئون ٻنڌلي ويس، ٻنڌلي کان اتري پاسي ڳوٺ آهي وڪوسي، هڪڙو جبل جي ٽڪريء تي. مڱريا چانهيا ويٺا آهن. انهي ماڻهن تڙ ڦليء کان اترئين پاسي دڙي جبل، جبل جي ٽڪر تي چار پنج ڪنڊيون بيٺيون. جيئن هڪڙو جهٻڪو هجي، ائين. اها انهن اتي جي ماڻهن مون سان ڳالهه ڪئي ته اهي راڻي جيڪا روجهه ماري هئي، انهي روجهه واريون جيڪي شيخون هيون اهي انهي مان ڪنڊيون اڳيون آهن. اها اتي جي ماڻهن جي ڳالهه، جڳ واهه واهه، پوء سچ يا ڪوڙ. اها هن کان.